خدشات وی ݙسیندے پئے ہن کہ کہیں طریقے تے ڈیموگرافی تبدیل کیتی ویندی پئی ہے، کہیں طریقے تے۔ اور اساں ݙٹھے کہ عمران خان دے دور دے وچ ودھ ڳئے، اور جیڑھے طریقے تے انہاں ہݨ فاٹا کوں ضم کیتے، اتھوں دے لوگیں کنوں نہیں پچھا، تاں سارا کجھ جیڑھا ہے ہک سازش دے تحت تھیندا پئے، چونکہ او لینڈ لیس ہن، انہاں کنے زمین کینی، او پہاڑیں تے رہندن۔ تے ساݙا دیرہ جیڑھا ہے، دیرہ پھلاں دا سہرا، ساݙا دیرہ تاں بہشت ہے، او تاں دریا دی مݨ تے ہے، او تاں سندھو سئیں دی مݨ تے ہے۔ ہوندی تاں شان کوئی کہیں کنوں پچھے۔ اور میں علالت دے باوجود تشریف گھن آئن۔ تاں میں ہݨ مظہر جاوید سئیں کوں سݙیساں، چونکہ او انہاں ونڄ تے اخبار تیار کرݨا ہے۔ اور خاص طور تے میں سلام پیش کرینداں روزنامہ آفتاب کوں، اوندی خدمات کوں۔ اڄ توں نہیں، ہر ہمیش توں او روزنامہ آفتاب دی خدمات ہن اور مظہر جاوید سئیں دی خدمات ہن۔ تاں میں ایں شعر دے نال جو تتی تھی جوڳݨ چودھار پھراں، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بزار پھراں، متاں یار ملم کہیں سانگے سبب۔ سئیں مہر مظہر جاوید سیال صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ سئیں، سٹیج تے ٻیٹھے اکابرین، خواتین و حضرات، میں اپݨی گفتگو دا آغاز ایں ڳالھ توں کریساں کہ سئیں ظہور دھریجہ صاحب، جیویں جاوید چنڑ صاحب آہدے پئے ہن کہ ݙوجھی دفعہ اے تعزیتی ریفرنس منعقد کریندے پئے ہن، اور پروفیسر شوکت مغل صاحب دی شخصیت جیڑھی ہے، او یقیناً ایں قابل ہے کہ روز ہک ریفرنس تھیوݨا چاہیدا ہے۔ اور انہاں دی جیڑھی خدمات ہن، او تحریک واسطے، ادب واسطے، ثقافت واسطے، خطے واسطے انہاں کوں فراموش نہیں کیتا ونڄ سڳدا۔ تے میں کوشش کریندا پیاں کہ روزنامہ آفتاب دے صفحات تے کم از کم، تساں حیران تھیسو کہ جون دے ہی مہینے دے وچ کرونا توں علاوہ کوئی 11 شخصیات ایسی ہن جنہاں دے بارے چ اساں اپݨی خبراں دے وچ ہک لفظ لکھدے ہوندے ہیں کہ ایک شخص سارے شہر کو ویران کر گیا۔ ہݨ میکوں سمجھ نہیں آندی پئی کہ ایݙے سارے 11 لوگاں دے بارے چ کیا لکھوں کہ ساکوں چھوڑ ڳئے سارے لوگ۔ تے یقیناً ݙکھ دی ایہ گھڑی ہے، لیکن میں ایں ݙکھ دے موقع تے خراج تحسین پیش کرینا جناب ظہور دھریجہ صاحب کوں کہ انہاں نے سرائیکی خطے دی متحرک جماعتاں، پاکستان سرائیکی پارٹی کوں، سرائیکستان ڈیموکریٹک پارٹی کوں، ول ڈیرہ اسماعیل خان توں، ول دور دراز توں سارے دوستاں کوں مطلب جمع کیتے۔ اور اگر میں ایویں سٹیج توں اتھوں کولوں ناں گھنݨے شروع کراں آخر تک، تاں ول تاں میرا خیال ہے اڄ رات اتھائیں تھی ویسی، تے تہاکوں لنگر ہی کوئی نہ ملسی۔ تے ایں واسطے جیڑھا ہے نا، میں انتہائی مختصر کریندے ہوئے ڳالھ کوں، ترے شخصیات دا تعزیتی ریفرنس ہے۔ سئیں عاطف مزاری صاحب، میکوں ظہور دھریجہ صاحب نے یقیناً ݙسے اور میں پڑھیا وی ہے، ڄاݨدا وی ہاں۔ میں انہاں دا سفر آخرت ݙٹھے۔ اتنی دنیا انہاں دے سفر آخرت وچ ہئی کہ ہک میں سمجھدا کہ ٻہوں وݙے جاگیردار واسطے وی شاید دنیا ایویں جمع نہ تھیسی۔ او ٻہوں وݙی شخصیت ہن تے لوگاں نے انہاں کوں خراج عقیدت پیش کیتے نماز جنازہ شرکت کر کے۔ ایویں ہی سلیم شہزاد صاحب جیڑھے ہن، انہاں دے بارے سݨے، پڑھے، ݙٹھے کہ انہاں دی تحریک وی جیڑھی ہے، او بالکل ایہا تحریک ہئی۔ اور میں ڈیرہ اسماعیل خان دے دوستاں کوں یقین ݙیوینا کہ ملتان دے صحافی، ملتان دے کارکن، ملتان دی سرائیکی تحریک دے دوست تہاݙے نال ہن، تہاݙے بغیر اساں صوبہ کینا گھنسوں۔ اساں صوبہ گھنسوں تاں یقیناً، یقیناً، یقیناً ڈیرہ اسماعیل خان تے ٹانک دے بغیر نہیں گھندے اساں۔ اور میں، ہر کہیں دی اپݨی رائے ہے، ڳالھ ظہور دھریجہ صاحب آہدے ہن، ڳالھ اڳوں ودھدی پئی ہے۔ اسمبلی اچ آواز اٹھائی سئیں یوسف رضا گیلانی نے پہلی دفعہ۔ چنڑ صاحب، انہاں کول، تساں قانون دان ہو، انہاں کول اکثریت کوئی نہ ہئی، لیکن سینیٹ توں بل پاس تھیوݨا، مطلب قانون دا تقاضا ایہو ہے کہ جیڑھی شے بل پاس تھی ونڄے، تساں تاں قانون دے استاد ہو، اساں تہاݙے شاگرد ہیں۔ ایں حوالے نال قانون جیڑھے ویلے پاس تھی ونڄے اوکوں امپلیمنٹ کرݨا آوݨ والے حکومتاں دا وی کم ہوندے۔ شرم آوݨی چاہیدی ہے انہاں حکمراناں کوں کہ ہک سرائیکی صوبے دا بل جیڑھا ہے سینیٹ وچ منظور تھی چکے ہے، اور جیڑھا اوں ویلے کمیشن بݨیا ہئی اوندے تاج لنگاہ صاحب دی نمائندگی ہئی۔ میں سئیں یوسف رضا گیلانی صاحب کولوں پچھیا بھئی تساں صرف تاج لنگاہ کول کیوں پچھدے پئے ہو؟ انہاں آکھیا کہ ہک تاں او سینئر ہن، ݙوجھی ڳالھ اے ہے کہ او سب دی نمائندگی کریندے پئے ہن، ایں پورے وسیب دی نمائندگی کریندے پئے ہن۔ تاں ایں ڳالھوں کمیشن دے سامݨے انہاں کوں پیش کیتا تے کمیشن نے رپورٹ ݙتی کہ ہک صوبہ ہووݨا چاہیدا ہے، ݙو صوبے نہیں بݨ سڳدے۔ آئینی اور قانونی طور تے وی 24 ایم پی اے چاہیدے ہن سینیٹ بݨاوݨ واسطے، تے بہاولپور کول سینیٹ دی تعداد وی پوری کوئی نہیں۔ لیکن جیڑھے لوگ ایں مقدمے کوں خراب کریندے پئے ہن، میں انہاں دی شدید مذمت کرینداں۔ اور اڄ ساریاں کوں کٹھا ݙیکھ کے میکوں دلی خوشی ہے، اگرچہ اے سوگ دی محفل ہے، لیکن میں ساریاں کوں کٹھا ݙیکھ کے، رانا فراز صاحب ٻیٹھن، سومرو صاحب ٻیٹھن، چنڑ صاحب ٻیٹھن، باقی دوست ٻیٹھن، اے لشاری صاحب تاں خیر ویسے انہاں دا اپݨا گھر ہے، مطلب تاں اے جیڑھا ہے نا، انہوں میڈم صوبیہ تے روبینہ تے انہاں دے بغیر، ترے بندے دے بغیر تاں اے محفل مکمل نہیں تھیندی۔ نہیں، مہربانی ہے۔ تے لیاقت صاحب تے انہاں دی ٹیم دے بغیر وی ڳالھ مکمل نہیں تھیندی۔ میں خاص طور تے مکس ٹی وی دا شکر گزار ہاں۔ انہاں نے پہلے وی ماشاءاللہ ٻہوں خوبصورت انداز وچ تعزیتی ریفرنس دی کوریج وی کیتی، انہاں کوں نشر وی کیتا۔ تے ہݨ جھوک ٹی وی وی ماشاءاللہ چل پئے، انہاں کوں وی اساں مبارکباد ݙیندے ہیں کہ او وی ایں تقریبات دی جان ہن، ایں تقریبات دی شان ہن، اور ایہو جہی تقریبات دے وچ او اپݨا رول ادا کریندے پئن۔ اللہ کرے اے جھوک ایویں آباد رہوے، اور ایں جھوک دی آبادی دے وچ میں سمجھداں ساریاں دا وݙا ہتھ ہے۔ رانا صاحب، ہݨ او وقت ہیوے کہ ہک دفعہ ول کٹھے تھیو، تے جیویں چنڑ صاحب آہدے پئے ہن، ہݨ اسلام آباد چلوں، اساں وی تہاݙے نال ہیں انشاءاللہ، فکر نہ کرو۔ لیکن ایں تحریک کوں زندہ رکھݨ دا وقت ہے، ایندے کوئی شک نہیں کہ کرونا موجود ہے۔ علی حیدر گیلانی نے اسمبلی دے فورم تے انہیں ݙوہیں ڳالھیں کیتن۔ او جذبات اچ جنوبی پنجاب وی آہدا پیا، سرائیکی وسیب وی، انہیں وسیب دا لفظ استعمال کیتے زیادہ تر۔ لیکن انہیں جیڑھی وݙی ڳالھ کیتی، او اے کیتی ہے کہ اساں سیکریٹریٹ نہیں چاہندے، اساں سیکریٹریٹ کوں مسترد کریندے ہیں، اساکوں صوبہ چاہیدا ہے۔ اور اے صوبے واسطے، اور میں تہاکوں یقین ݙیوینداں، اساں ہک تنظیم بݨائی ہے ملتان ڈویلپمنٹ فورم۔ اساں تحریک صوبہ ملتان آلیاں نال مذاکرات کیتے ہن۔ اساں آکھیا بھئی ڳالھ ہے کہ تساں ملتان چھوڑو، اساں جنوبی پنجاب دی ڳالھ نہیں کریندے۔ ساݙے نال کجھ لوگ ہن جیڑھے جنوبی پنجاب دی ڳالھ کریندے۔ اساں آہدے آؤ صوبے دی ڳالھ کریندے، لیکن سرائیکی صوبہ گھنسوں انشاءاللہ، فکر نہ کرو۔ اور سرائیکی ہوسی، نہیں تاں بھائی انہاں کوں پنجاب وی بدلݨا پوسی، کے پی کے بدلݨا پوسی، سندھ وی بدلݨا پوسی، سارے بدلݨے پوسن۔ اساں تہاݙے نال ہیں انشاءاللہ، ساݙا قلم وی تہاݙے نال ہے، اساں دامے درمے سخنے نال ہیں، قدم دے نال قدم ملا کے چلسوں۔ میں ول آکھساں کہ ایویں جھوک جیویں آباد تھئی پئی ہے، ایویں رانا صاحب ہݨ تہاݙے پاسے وی ذرا ہوا آوݨی چاہیدی ہے، تہاݙے پاسے وی ہݨ کوئی ٹھڈی چھاں آوے، ہوا آوے تے ایہو جہے تقریبات جیڑھے نا، اور خاص طور تے شوکت مغل صاحب دا قرض ہے ایں خطے تے۔ ایں قرض ایں واسطے ہے کہ انہاں نے بڑی خدمت کیتی ہے۔ میرے کول ٻہوں وݙی ڳالھ ہے، لیکن یقین کرو افتخار گیلانی صاحب میرے خیال چلے ڳئے ہن یا ٻیٹھے ہن، انہاں دے والد صاحب نے میرے کوں آکھیا کہ تہاݙے خاندان نے مخدوم غازی علم دین شہید دی تحریک اچ ونڄ کے حصہ گھدا ہئی۔ اوندی تصدیق کیں کیتی؟ شوکت مغل صاحب نے۔ پاک گیٹ دے حسن بخش سنارے ہن، ݙو کپتان ہن حسن بخش، ہک ہوٹل ہئی، ہک اندر زرگر ہن۔ زرگر جیڑھے ہن میرے ݙاݙا جی دے سکے بھائی ہن۔ انہاں نے ایں ڳالھ دی تصدیق کیتی کہ میرے ݙاݙا جی نے انجمن فدائیان اسلام فورس بݨائی، انہاں نے ونڄ کے غازی علم دین شہید دی تحریک اچ حصہ گھدا تے ملتان دی بڑی خدمات ہن۔ آؤ اڄ ایں ڳالھ دا عہد کریسوں انشاءاللہ۔ ایویں ہتھ چا کے عہد کرو، اساں کٹھے ہیں، ساکوں نکھیڑݨ والا کوئی کوئی نہیں۔ تے سرائیکستان، زور دا نعرہ لاؤ، سرائیکستان، پاکستان، پاکستان۔